السلام عليڪم ورحمة الله وبرڪاته. بسم الله الرحمن الرحيم. Maulana Abdul Rahim Pachhmi رحمة عليه ايپيسوڊ نمبر 11 توهان کي سامهون پيش ڪري ۾ اچي ٿو، جنهن ۾ مولانا مٿي جيڪو کوٽا اني ڪوڙا ڪيس ٿيا هئا، انهي ڪيسين ۾ جا اموڪ ڪيسين جي ويگت اني تفصيل پان کي ملئي آهي، اهو اوهان کي سامهون بيان ڪري ۾ اچي ٿي. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه مٿي ڪوڙا کوٽا 250 ڪيس ڪري ۾ آيا هئا. مولانا جي قوم جو هڪڙو انسان سعدي بن راهو، ان هڪڙي انسان مولانا مٿي ايسي کوٽا ڪيس ڪئي وئي. انهي مڙئي ڪيسين ۾ مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه باعزت بري ٿي ويا، ڇٽي ويا، اني جيڪو مولانا جا مخالف هئا انهي کي هار ڏسڻي پئي. هڪڙو کوٽو اني ڪوڙو ڪيس ٻني اني پڇم جي سردارين، سرغنا ۽ وڏيرين جي چئي مٿي سعدي راهو ڪئين وئي. هي هڪڙي خون جو کوٽو اني ڪوڙو ڪيس هو. ٻني اني پڇم جي اني اموڪ ڪڇ جي شرارت پسند انسانين ملي ڪري مولانا عبدالرحيم پڇمي رحمه الله جي خلاف مولانا جي قوم جي هڪڙي انسان سعدي راهو کي هٿيار بنائي ڪري استعمال ڪيو اني مولانا مٿي مسلسل لڳاتار ايسي کوٽا ڪيس ان هڪڙي انسان وٽان ڪرايو. سعدي راهو سي مولانا جي تڪرار 25 ورهين سوڌي هلئي. پوء ان مقدمي ۾ کوٽي ڪيس ۾ جيڪو خون جو ڪيس هو، ان ڪيس ۾ مولانا کي بيحد تڪليفون اني بيحد مصيبتون اني پريشانيون ڏسڻيون پيون، اني آخرڪار هي جيڪو تڪرار هلئي پئي، ان تڪرار ۾ ٻه ماڻهو قتل ٿي ويا. هي جيڪو ٻه خون ٿيا، تنهن جي مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه کي خبر پڻ نه هئي، اني مولانا مٿي انهي خوني جو ڪيس ڪري مولانا کي گرفتار ڪرائي اني جيل هلائي ۾ آيو. مولانا صاحب کان سوا 37 ٻيا ماڻهو پڻ ان ڪيس ۾ ان مقدمي ۾ جيل ۾ هئا. مولانا ان ڪيس ۾ 3 مهينا اني 9 ڏينهن بند هئا. هي پڻ کوٽو ڪيس هو، مولانا مٿي ثابت نه ٿي سگهيو. مولانا صاحب جيل جي اندر غمگين، ڏک ۾، درد ۾ اني تڪليف ۾ رهندا هئا. حالانڪه مولانا جي عادت هئي جي دنيا جي مسئلي ۾، معاملي ۾، پريشاني ۾، تڪليف ۾ ڪڏهن پڻ ايترا غمگين اني ايترا پريشان ڪين ٿيندا هئا. دنيا جا ڪيترا جهڳڙا، فتنا، فساد اچيندا هئا مولانا پنڊ وٽ، مولانا پنڊ آسانيء سان انهي جا فيصلا ڪندا هئا. پڻ جيل جي اندر کوٽين مقدمي ۾، کوٽين ڪيسين ۾ مولانا ايترا غمگين اني پريشان هئا، جي ماڻهو جيڪو ملاقات ڪرڻ ويندا هئا، مولانا انهي سان ڳالهين ڪندي ڪندي ڪڏهن ڪڏهن روئي پوندا هئا. انهي ٽيم ۾ مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه درد ۾ تڪليف ۾ چند اشعار سنڌي زبان ۾ چيو هو، جنهن کي مولانا جي مناجات چواجي ٿو. اهو مناجات 3 مناجات آهن، جنهن ۾ الله تعاليٰ کي سڏ ڪيو ويو، دعائون ڪريو ويو. اهو مناجات جيڪو آهي سنڌي زبان ۾ ڇاپيل آهي، جنهن جا اموڪ اشعار ٻورا دردمندانه آهن، جنهن ۾ هڪڙي شعر جي اندر مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه چئين ٿا، بي گناهه بندا پوراڻا، يعني بي گناهه اسين جيل ۾ پوريا پيا آهيون. پوء مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه هي پڻ هڪڙو شعر چيو هو جي گندگيء ۾ بندگي هي منهنجا نصيب، يعني ان گندگيء ۾ آئون الله تو جي بندگي ڪيان ٿو، توکي سجدا ڪيان پيو، منهنجي نصيب ۾ ئي لکيل آهي. جيل جي اندر مولانا گهڻي تڪليف ۾ هئا، پڻ هي پڻ ڪيس کوٽو ڪيس هو، ايتري وڌاري هلي نه سگهيو. 3 مهيني 9 ڏينهن پٺيان مولانا ۽ مولانا جا ٻيا 37 ساٿي، ٽوٽل 29 ماڻهو ان ڪيس ۾ جا بري ٿيا، آجا ٿيا ۽ جيل مان ڇٽي گهرين پاڇا آيا. هڪڙو ٻيو ڪيس مولانا صاحب مٿي کاوڙي جي پوليس اسٽيشن ۾ ٿيو هو، جنهن ۾ تقريبن 36 سوال جيڪو ۽ اهو ڪيس ۾ لکائي ۾ آيا هئا. ان ۾ جيڪو 36 ۾ جا مين جيڪو پوائنٽ هئا ايف I R ۾ ڪيس ۾ اهي هئا جي مولانا صاحب جيڪو آهي پنڊ جي پارٽي بنائي پيا، جنهن جو نالو حزب الله رکيو ويو اني اها پارٽي جيڪو آهي ڪڇ جي حڪومت جي خلاف پرچار ڪري ٿي. پنڊ جي ڳوٺ جو نالو بدلائي لڙي ۾ جا رحيم آباد ڪري وڌو ويو. نماز ۾ امام پٺيان وڏي سر آمين چئين ٿا اني فاتحه يعني الحمدلله رب العالمين پڙهين ٿا. رفع يدين ڪئين ته يعني نماز پڙهين ٿا ته نماز شروع ڪندي هٿ ٻوئي مٿي کڻين ٿا، رڪوع ۾ وڃي ته هٿ مٿي کڻين ٿا، رڪوع مان اٿين ته هٿ مٿي کڻين ٿا. تنهن کان سواء اموڪ ٻيون وستون جيڪو شامل هيون. پوليس سپريڊنٽ جيڪو هو ان ان ڪيس جي جاچ ڪئي. مولانا صاحب ۽ مولانا جا ٻه خطابي کتري محمد طيب جيڪو کاوڙي جا هئا ۽ ٻيا صالح محمد صديق، هي ٻه نوجوان هئا، مولانا جا خطابي هئا، ساٿي هئا. انهي مٿي پوليس گهڻو دٻاء وڌين ۽ چين جي ائين مولوي صاحب جو ساٿ ڇڏي ڏيو نه ته ائين ڏکي ٿيندا ۽ جيل ۾ ويندا. انهي ايمان واري همت واري نوجوان جواب ڏنو ته مولوي صاحب اسان کي صحيح ۽ سچو دين سکايو آهي، جيڪي پڻ سکايو اهو مڙ سچ آهي، حق آهي. اسين ڪڏهن پڻ مولوي عبدالرحيم پڇمي رحمة الله عليه جو ساٿ ڪين ڇڏينداسين. مولانا عبدالرحيم پڇمي جو ساٿ ڪين ڇڏينداسين. پوليس سپريڊنٽ جيڪو هو، اهو تاريخ ڏئي هليو ويو جي هن تاريخ مٿي ائين مولانا کي چئين جي ڀڄ ۾ حاضر ٿيو. تاريخ اچي تنهن پهلا هڪڙو ڏينهن مولانا ڀڄ پڄي ويا. تاريخ اچي کان پهرين مولانا هڪڙو ڏينهن ڀڄ ۾ موجود هئا. اني وڪيل جيڪو مولانا جو هو مسٽر گوپال جي، ان کي وڃي ڪري سڄو ڪيس مولانا سمجهايو. مولانا جي مسٽر مولانا جي وڪيل مسٽر گوپال جي هڪڙي عرضي لکي ڪري پوليس کي سامهين رکئي. ان عرضيء ۾ هي لکيل هو جي اي جيڪي پڻ سوال آهين نماز جي باري ۾، سور پڙهي جي باري ۾، آمين چئي جي باري ۾، اي مڙئي مذهبي مسئلا آهين يعني ڌارميڪ معاملا آهين. ان جو قانون سين ڪين پڻ ڳنڻ ڏيڻ ناهين. اي دين جا مسئلا آهين، هر ڪو پن جي حساب سين عمل ڪري سگهي ٿو. عرضي ان انداز سان لکيل وئي جو پوليس پڻ ڏسي ڪري حيران ٿي وئي. پوء پوليس عدليه اعليٰ يعني هائي ڪورٽ وئي ۽ اتانو منظوري ڳنيا وئي جو اسان کي مهلت ملي، اسين ان ڪيس جي وڌاري تفتيش ڪيون ٿا. آخرڪار ٻارهو مهينا يعني هڪڙو ورهيه گذريو. ۾ سوچي ويچاري پٺيان ڇتريء جيڪو سوال هئا انهي مان اڪثر سوال جيڪو آهي سي رد ٿي ويا، پوليس ڪڍي وڌين. اموڪ سوال هئا جيڪو منظور ٿيا ۽ انهي سوال مٿي ڪورٽ ۾ ڪيس هليو. پوليس پنڊ جا گواهه پيش ڪين ۽ مولوي صاحب پنڊ جي بچاء ۾ دفاع ۾ پنڊ جا گواهه پيش ڪيون. مولانا جي گواهي ۾ هڪڙو پير ڪرم شاهه عبدالله ڀڄ ڪڇ پڙ وارا. ٻيا مولوي محمد سومرو سٿري وارا، ٽيا حاجي عبدالحليم يعني حاجي دليل خان گري واريء وارا، چوٿا متوا عبدالحق بن ڇتا عرف پٽ ڀريا. اهي ماڙو مولانا جا گواهه هئا ڪيس ۾. ٻئي طرف جيڪو پارٽي هئي، جيڪو ساملا ماڙو هئا، انهن جا گواهه ته ڊگهه هئا، جام هئا. انهي گواهي ۾ جا ميان حسين بن ٻاپو ميان ئي هئا، هي ته مين هئا. انهي جيڪو ڪيس ڪيو هو ان ۾ انهي جون دليلون ڪرو هيون، ڳالهيون ڪرو هيون. تنهن ۾ هڪڙي ڳالهه هيء پڻ هئي جي مسٽر گوپال جيڪو مولانا جا وڪيل هئا، انهي پڇيو جي ميان حسين بن ٻاپو ميان کي جي ان ڪيس جي باري ۾ آن کي ڪر ڪر معلوم هي؟ ته انهي جواب ڏنو جي آئون منهنجي قوم جو وڏيرو اهيان، سردار اهيان، اڳيوان اهيان. منهنجي قوم جي ڳوٺ ۾ مولانا صاحب اچي ٿو اني تقريرون ڪري ٿو، ماڙوئي ۾ فساد اني بگاڙ پيدا ڪري ٿو ته مولانا صاحب جو ڪرو ان کي اسان جي ڳوٺ ۾ اچي مٿي پابندي لڳايو. مولوي صاحب جي وڪيل مسٽر گوپال جي سوال ڪندي اني منجهائيندي ان کي پڇين جي آن جي ڳوٺ ۾ جڏهن ماڻهو ڪو مري وڃي ته ان جي قبر مٿي ڪلام الله يعني قرآن شريف پڙهو ٿا اني ان مٿي مولوي صاحب جي جيئن مولوي جو ڪريا اي نذرانو گني ٿا قرآن پڙهي مٿي ايئن ائين نذرانو گنو ٿا اني قبرستان ۾ 7 ڏينهن ائين ويو ٿا ڪه نه؟ ته انهي جواب ڏنو ها اي ڳالهيون سچيون آهن. ته مسٽر گوپال جيڪو ان جج کي چئين جج ائين نهاريو هي ماڙهو پنهنجي ڳوٺ جو وڏيرو آهي. پڻ تنهن هوندي جهڙا ماڙهو ڪو مري وڃي ته ٻيا مولويء جيئن نذرانو ڳني ايئن نذرانو پيو ڳني. ٻيو گواهه کتري هارون بن ايوب هو. ان کي مسٽر گوپال جيڪو مولانا جا وڪيل هئا انهي پڇيو جي هن ڪتاب کي يعني بخاري شريف کي تون مڃين ٿو ڪه نٿو مڃين؟ ان لاچار ٿي ڪري جواب ڏني جي مولوي عبدالرحيم جي هٿ ۾ آهي ته نٿو مڃان ۽ اسان جي ڪنهن جي هٿ ۾ هوندي ته مڃان ٿو. مسٽر گوپال پڇين جي هن ڪتاب ۾ آمين بالجهر يعني وڏي سر آمين چوڻو، امام پٺيان سورة فاتحه، الحمد پڙهڻو، اني رفع يدين ڪرڻي يعني نماز شروع ڪرڻي، رڪوع ۾ وڃڻو، رڪوع مان اٿيڻو تير هٿ مٿي کڻڻا، اي مڙئي مسئلا لکيا پيا آهن اني اي مڙئي دليلون آن جي خلاف آهن. هاڻي جيڪڏهن آن وٽ ڪو دليل هوي جي آمين وڏي سر نه چيو کپي، امام پٺيان سورة فاتحه نه پڙهئي کپي، ڪه رفع يدين نه ڪراجي ته ائين دليل ڏيو. ته ان چيائين هير هنٽاڻي اسان وٽ دليل موجود ناهي. وڪيل صاحب ان کي پڇيائين جي پوء دليل ڪڏهن ڏيندا جي دليلون پوء ڏيندوس. تر وڪيل صاحب چيائين جي اهو دليلون جيڪو آهين ڪن ڪتاب ۾ لکيل هئين. تر ان جواب ڏنائين جي تنوير الايمان ۾ لکيل آهين. مولوي صاحب پنهنجي وڪيل کي اشارو ڪيو گوپال جي کي جي ان کي تون هي پڇ جي ڪتاب جيڪو بخاري شريف هي پهرين لکائڻي آهي ڪه تنوير الايمان پهرين لکائڻي آهي. ته ان جواب ڏني جي تنوير الايمان پهرين لکاڻي آهي، بخاري تنوير الايمان پٺيان لکاڻي آهي، بخاري شريف ته گهڻي پهريان لکاڻي آهي. ته وڪيل صاحب اها انهي چيو جي اهو ڪتاب جيڪو الله جي نبي جي زماني کي وڌاري اوڏي آهي، ان ڪتاب مٿي وڌاري ويساهه ڪراجي ڪه اهو ڪتاب جيڪو 1400 ورهين پٺيان لکاڻي ان مٿي ويساهه ڪراجي. مڙني کان وڌاري سچي ڪتاب ڪئي. هي سڻي ڪري جيڪو اهو گواهه هو اهو جيڪو بلڪل لاجواب ٿي ويو اني آخرڪار ان قسم جون دليلون آم سامهون آويون اني پوء هي ڪيس پڻ جيڪو خارج ٿي ويو ختم ٿي ويو. ائين هڪڙو ڪيس مولانا جي خلاف حالي پوترا گلو سيٺ پڻ ڪيو هو جنهن ۾ هي لکيل هو جي مولانا ملڪ جي خلاف ڪم ڪري پيو اني پنهنجي الڳ جماعت بنائي حڪومت جي خلاف بغاوت ڪري ٿو. ايتري لاء ڪري ان کي ملڪ مان ڪڍي وجهو. گلو سيٺ وڏي پهچ وارا ماڻهو هئا، طاقتور هئا اني حڪومت ۾ انهي جي هلندي هئي اني پنهنجي دم مٿي کپي اهڙا فيصلا ڪرائيندا هئا. ان وقت جو جيڪو ڪڇ جو ڪليڪٽر هو اهو گلو سيٺ جو خاصو دوست هو. ايتري لاء ڪري ان گلو سيٺ جي هيء ڳالهه مڃي ڪري عرضي قبول ڪئين اني گلو سيٺ سين واعدو ڪئين جي ان مولويء کي آئون هن ملڪ مان ڪڍي ڇڏيندوس. ڪليڪٽر صاحب مولانا کي اڳلي ڏينهن ڀڄ ٻولائي مولانا صاحب نياپو مليو ته ڀڄ پڄي ويا. صبح صبح جو ٽيم هو اني قرآن جي تلاوت ڪيائون پئي يا ڪنهن ڪتاب جو مطالعو ڪيائون پئي. ان جڳهه تي ويٺل هئا جت اڄ مسافر خانو بنيو پيو آهي زڪوات ناڪي وٽ. ايتري ۾ جي گلو سيٺ پن جي جيپ ۾ سوار ٿي نوان مولانا وٽان مٽيو اني مولانا کي چيائين جي اڄوڪو ڏينهن وانچي لا پڙهي لا يا ان طرح جا جيڪو مشڪري وارا اکر چئين. پوء ڪليڪٽر وٽ وڃي پڳو. پن جي فائيل جيڪو وئي اها فائيل ڪليڪٽر کي ياد ڏيارائين جي جيڪو توکي مون فائيل ڏني ۽ ڪيس ڪيو آهي ان مٿي ڪارروائي ڪر. ته ڪليڪٽر صاحب چيائين جي تون بي فڪر رهه ۽ بي فڪر رهه. مون ان مولويء کي اڄ ٻولايو ۽ اڄ ان کي ملڪ ۾ جا ڪڇ مان ٻاهر ڪڍي سنڌ کي روانو ڪري ڇڏيان ٿو. هيء مڙئي گفتگو، هيء ڳالهه ٻولهه جيڪو چالو هئي، اي ڪليڪٽر جي گهر واري ۽ ان جون ڌيئون اڀيون هيون، انهي پڻ سونهن پئي. ناشتي جو ٽيم هو، سوڀٽاڻي ۽ گلو سيٺ ۽ ڪليڪٽر ٻنهي ڀيرو ويهي ڪري ناشتو ڪيائون پئي ٽيبل مٿي. اي ڳالهين جر ڪليڪٽر جي گهر واري ۽ ڌيئين سونهن. تير ان جي گهر واريء چين ۽ ڌيء پڻ چون جي پيء، ڪليڪٽر کي چون پيء، هي مولوي جيڪو آهي مظلوم آهي، ان مٿي ائين وڌاري ظلم نه ڪيو. ۽ ڌيء ئي پڻ چون جي ابا، هي درويش قسم جو انسان آهي، ان جي دعا پڻ لڳي ٿي، پٽ پڻ لڳي ٿي. آئين جيڪر ان کي ملڪ مان ٻاهر ڪڍي ڇڏيندا ۽ هن بد دعا جي ڪئين ته پان تباهه ۽ برباد ٿي وينداسين. اي ڳالهين ان ڌيء ۽ گهر واري ان انداز ۾ ڪيون جي ڪليڪٽر صاحب جي دل مٿي اي ڳالهين اثر ڪري ويون ۽ انهي ٽاڻي اهو فائل جيڪو وئي گلو سيٺ کي انهي پاڇي وار ڏنو ۽ ڪليڪٽر چيو جي معافي گلو صاحب آئون هاڻي اي ڪم نٿو ڪري سگهان. ايئن مولوي عبدالرحيم پڇمي رحمة الله عليه جي الله تعاليٰ مدد ڪئي ۽ مولوي صاحب ملڪ کان دربدر ٿئي کان بچي ويا. اموڪ ماڻهو هي پڻ بيان ڪيئن ٿا چي اي ڪيس جيڪو هو گلو سيٺ، منو ميگهراج، حاجي ابراهيم سرهيو ۽ حاجي سليمان نوڙي جي دٻاء ۾ پاڇو ڳڙي وين. انهي ماڻهوء حاجي جعفر جيڪو ڊومو ڏي جا هئا، انهي وٽ وڃي ڪري چيو هو يا ان جي ڀاء کي جيڪو احمد آمون جنهن کي چوندا هئا ان کي چيو هو جي اي گلو سيٺ کي چئو جي پن جو ڪيس جيڪو آهي سي پاڇو گني گني. پوء انهي جي چئي مٿي گلو سيٺ پن جو ڪيس پاڇو گيڻو هو. مولوي عبدالرحيم پڇمي رحمة الله عليه گلو سيٺ وٽ پڻ توحيد جي دعوت ڏيڻ ويا هئا. تير سيٺ انٽاڻي مولانا کي چيائين جي آئون سوچي سمجهي پوء توجي ڳالهه جو جواب ڏيندوس. تري سوال طلاق جي باري ۾، وراثت جي باري ۾ ۽ قصاص جي باري ۾ گلو سيٺ مولويء کي مولوي عبدالرحيم پڇمي رحمة الله عليه کي ڪئين وئي. مولوي پٺيان انهن جو جواب ڏنو، پڻ گلو سيٺ کي اهي جواب پسند نه آيا. پوء مولانا محمد رحيم محمد نوح سومرا جيڪو ڊوموڏي ۾ پڙهائيندا هئا، انهي مولانا عبدالرحيم پڇمي کي ڏسي ڪري ۽ گلو سيٺ کي چيو جي هي ته ماڻهوء کي گمراهه ڪري پيو. سيٺ الله توکي طاقت ڏني ۽ قوت ڏني ته ائين پنهنجي طاقت سان هن کي روڪيو، نه ته قيامت جو ڏينهن ائين ڪرو الله کي جواب ڏيندا. ان پنهنجو جيڪو مسلڪ ۽ مسلڪ اعليٰ حضرت هن کي بچايو. مولوي جيڪو ڳوٺ ۾ پڙهائيندا هئا ڏوماڏي ۾ جنهن جو نالو مولانا محمد رحيم نوح سومرا هئا، ان جي چئي مٿي گلو سيٺ چيو جي آئون هاڻي هن مولويء کي روڪيندوس. پوء ائين ان انداز ۾ مولويء کي مولوي عبدالرحيم پڇمي کي روڪي لا ڪري گلو سيٺ الڳ الڳ طريقا اپنايا جنهن ۾ ڪيس پڻ هئا. پڻ مولوي عبدالرحيم پڇمي رحمة الله عليه ڪنهن ڌمڪين هو پاڇا نه هٽيا ۽ هر ڪيس ۾ جا باعزت بري ٿي ويا. ۽ جنهن ڪيس ۾ مولوي عبدالرحيم پڇمي کي ملڪ مان ٻاهر ڪڍائي جي پلاننگ گلو سيٺ ڪيو هو. اهو ڪيس پاڇو کينچائي ۾ منو ميگهراج جو وڏو هٿ هو. گلو سيٺ جيرا ڪليڪٽر وٽ ويا، تيرا ڪليڪٽر گلو سيٺ کي چيائين هئين، جي گلو سيٺ، سيٺ صاحب جيرا منو ميگهراج کي خبر پوندي ته تڪليف مون کي پڻ ٿي پوندي. منو ميگهراج پڻ وڪيل جهڙا ماڻهو هئا. پوء منو ميگهراج، حاجي ابراهيم سرهيا ۽ حاجي سليمان نوڙي انهي جهڙا ماڻهوء کي خبر پئي جي گلو ههڙو خطرناڪ ڪيس مولويء مٿي ڪيئين ته اي مڙئي حاجي جعفر جي ڀاء احمد يعني آمون وٽ ڏومو ڏي آيا ۽ پوء چون جي اي سيٺ کي سمجهايو جي اي حد پار نه ڪيئين. مولانا عبدالرحيم پڇمي جي دعا ۽ بددعا لڳندي. طاقت جو نشو ايترو پڻ خاصو ناهي. پن جي مسلڪ مٿي آن کي عمل ڪرڻو هي ته عمل ڪيو پڻ کوٽو ڪنهن کي تنگ نه ڪيو. پوء آمون جيڪو احمد هئا حاجي جعفر جا ڀاء، انهي جي چئي مٿي گلو سيٺ پن جو ڪيس جيڪو آهي اهو پاڇو ڳني ڳيڻو هو. پوء گلو سيٺ پن جي هڪڙو ساٿي هئا انهي جا جنهن جو نالو هو وڙلي گام جا هئا راهب بن سائو پٺاڻ. اي سيٺ جا اٺ چاريندا هئا اني سيٺ جا جيڪو ڍڳا هوندا هئا اهي ڪاٺياواڙ پڻ ڪاهي ويندا هئا اني ائين پڻ بيان ڪري ۾ اچي ٿو جي سيٺ جيڪو هئا گلو سيٺ اهو هن کي پن جو پتر چوندا هئا. پڻ اي راهب بن سائو جيڪو هئا اي پڻ مولانا عبدالرحيم پڇمي جي دعوت ۾ جا متاثر ٿيا اني دعوت توحيد قبول ڪيون اني جر اهل حديث ٿي ويا تر گلو سيٺ انهي کي پڻ ان ڳالهه مٿان هٽائي لا ڪري توحيد مٿان هٽائي لا ڪري جام تڪليفون ڏنو. ان ۾ جا هڪڙو اي هو جيڪڙي ماڻهوء کي جيڪو هوتو نالو هو ان کي بندوق سين حملو ڪرايو ان مٿي پڻ بندوق لڳي نه اهو انسان بچي ويو پر بندوق ٻئي ماڻهوء کي ٿوري لڳي وئي جنهن جو نالو جمعو پٺاڻ هو. پوء سيٺ مٿي ان حملي جو ڪيس ٿيو جنهن ۾ حاجي سليمان، حاجي ابراهيم سرهيو ۽ ٻيا اهل حديث جماعت جا گهڻا ماڻهو سپورٽ ۾ بيرا هئا. سيٺ جي خلاف جر ڪيس ٿيو تر ڪليڪٽر سيٺ کي ٻولائي ڪري چيائين سيٺ آن کي ههڙو ڪم نه ڪيو کپي. پر حقيقت ۾ اها بندوق سيٺ ڪي نه هلائي وئي، گولي سيٺ ڪي نه هلائي وئي. پڻ چئي ۾ اچي ٿو جي سيٺ جي چئي مٿي جيڪو آهي ان ٻئي هڪڙي ماڻهوء گولي هنئي وئي. پوء سيٺ ان ڪيس ۾ بلڪل تنها ۽ اڪيلا ٿي ويا. ٻئي جماعت جو سپورٽ ۽ ساٿ نه هو ۽ ٻئي پاسي مولانا عبدالرحيم پڇمي جي جماعت ان ٽاڻي مضبوط هئي، جماعت حزب الله ۽ جماعت اهل حديث. پوء ساٿ ساٿ سيٺ جيڪو آهي ان جي طبيعت پڻ ڏينهان ڏينهن خراب ٿيندي آ وئي ته ان ڪارڻي پوء سمجهوتو ٿيو ۽ گلو سيٺ ۽ مولوي عبدالرحيم پڇمي رحمة الله عليه انهي جي درميان جيڪو ڪيس ڪٻاڙا هئا مڙئي ختم ڪري ۾ آيا. مولوي عبدالرحيم پڇمي رحمة الله عليه کي ٻه ڦيرا جيل ۾ وڃڻو پيو. پهرين ڦيرا ناحق خون جي کوٽي ڪيس ۾ 3 مهينا 9 ڏينهن مولانا جيل ۾ هئا. اني ٻئي ڦيرا 1992 وڪرمي سال. ان ۾ هڪڙو مصنوعي پير، مصنوعي حج بنايو وئي لوهاري ۾. ان حج کي بند ڪرائڻ لاء ڪري مولانا عبدالرحيم پڇمي پنهنجا 60 ساٿيء ڪڇ ۾ جا ڪوٺي سنڌ کي ويا هئا. اني پوء اتي مولوي خير محمد نظاماڻي، حاجي احمد ملاح انهي مڙئي ڀيرا ٿي ڪري ستياگرهه ڪيو هو. اني پوء مولانا اتي پڻ حيدرآباد جي جيل ۾ 5 يا 6 ڏينهن پورل هئا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.